السلام عليكم ورحمة الله وبركاته. كيف الحال؟ اخبارك؟ شلون؟ شو مسويين؟ ان شاء الله بخير وصحة وسلامة. اليوم راح اشرح لكم طريقة زيادة لايكات انستغرام يا طويل العمر. يعني هذه الصورة عندي توني رافعها قبل شوي في حسابي، فيها 37 like. نروح هذا البرنامج اللي قلت لكم فيه الفيديو السابق، نفتحه، نبحث هنا، نكتب INA، لا، STALIK، Insta Like، نبحث. ننزل هنا، تلقون هذا البرنامج اسمه Get Likes on Instagram، تفتحونه. اول شيء نفتح البرنامج بعد ما نحمله، يعني يجينا install وكذا تثبيت. انا مثبت عندي البرنامج وبسيط تثبيت. تفتح البرنامج، تدخل حسابك في انستغرام، الحساب الاصلي فقط لا غير. تسوي لايكات من هنا، تسوي لايكات من هنا على كلمة like طبعا، تجمع فيها coins. انا عني ما جمعت من هنا، اسوي زي كذا get free coins. شغل الاعلان. تنتظرون سماجتهم شوي. اعطوني كذا نقاط، وهنا get coins يعطونك برامج عليها نقاط كثيرة. اول ما تحمل برنامج، المهم بعدين، تروح هنا، مثلا هذه الصورة قد عليها 42 like، مثلا انا بحط عليها، 27 like، واضغط okay وينتظر بس شوي وتجينا اللايكات بالهبل. وهذا هو الشرح، امزح معكم، هذا ما ادري ايش، هذا هو الشرح وصلى الله وبارك. شوف اللايكات اللي تجيك من فوق هنا، مثلا الحين هذه اقرب شيء اجت 5 لايكات. وهذا شرحنا، اتمنى يكون عجبكم، وسوي like وانشروا المقطع.